کھڑا زیر. کھڑا زیر برابر ہے یا مدہ کے جیسے با کھڑا زیر بی برابر با یا زیر بی کے. ای حمزہ کڑی زیر ای. بی با کڑی زیر بی. تی تا کڑی زیر تی. تی تا کڑی زیر تی. جی جیم کڑی زیر جی. حی حا کڑی زیر حی. خی خا کڑی زیر خی. دی دال کڑی زیر دی. ذی ذال کڑی زیر دی. ری را کڑی زیر ری. زی زا کڑی زیر زی. سی سین کڑی زیر سی. شی شین کڑی زیر شی. صی صاد کڑی زیر صی. ضی ضاد کڑی زیر ضی. طی طا کڑی زیر طی. ضی ضا کڑی زیر ضی.